ڪڏهن پير ڪونه ڪندا. حقيقت ۾ دين آهي الله ۽ الله جي رسول جي اطاعت جو نالو. جيڪو ماڻهو الله جي پياري پيغمبر جي اطاعت ڪري ٿو، اهو خود الله تعاليٰ جي اطاعت ڪري ٿو. دوستو منهنجي پوري طبيعت صحيح ناهي، تنهنڪري ته آئون لنبي سان مسلمان چورائڻ وارا قرآن جي رڳو ان هڪڙي آيت تي غور ڪريو. سيدنا عبدالله بن مسعود رضي الله عنه عظيم صحابي آهي، اهو فرمائيندو هو ته جڏهن به مؤمن قرآن مجيد ۾ يا ايها الذين آمنوا جا لفظ پڙهي يا ٻڌي، ان کي گهرجي ڪن لاهي الله تعاليٰ جو حڪم ٻڌي، ڇو ته الله تعاليٰ اڳتي يا ته ڪنهن ڪم کي ڪرڻ جو حڪم ڏيندو يا وري الله تعاليٰ ڪنهن ڪم کان رڪجڻ جو حڪم ڏيندو. هتي به الله تعاليٰ فرمايو، يا ايها الذين آمنوا اي ايمان وارؤ! پاڻ سڀني کي خطاب آهي. جيڪي به هتي ويٺا آهيون، جن تائين آواز پهچي ٿو، جيڪي قرآن پڙهن ٿا، سڀني مسلمانن کي خطاب آهي. اڳتي الله تعاليٰ هڪڙو حڪم ڏنو، فرمايائين، اتقوا الله، مؤمنو الله کان ڊڄو. ياد رکو الله جو خوف به عبادت آهي، جيئن الله تي توڪل عبادت آهي، الله جي محبت عبادت آهي، دل ۾ الله جو خوف رکڻ به عبادت آهي. اها قلبي عبادت آهي، دل جي عبادت آهي. الله قرآن ۾ بار بار حڪم ڏنو آهي، توهان الله کان ڊڄو. توهان قرآن پڙهندؤ، هڪڙي ڳالهه توهان کي نظر ايندي، الله قرآن ۾ ڪنهن ٻئي کان ڊڄڻ جو حڪم ڪونه ڏنو آهي. فلا تخشوا الناس توهين ماڻهن کان نه ڊڄو، واخشوني مون کان ڊڄو، ماڻهن کان نه ڊڄو، توهين مون کان ڊڄو، ڇو الله کان ڊڄڻ جو حق به آهي. ٻيو انسان اسان جهڙو ئي آهي. ڪاڪوس جو محتاج، پيشاب جو محتاج، بک جو محتاج، ننڊ جو محتاج، اسان جهڙو ئي آهي. ڇو نه کان ڊڄون؟ الله ڪنهن شيء جو محتاج ڪونهي. هو الغني آهي. فرمائي توهان الله کان ڊڄو. ڪڏهن ڪڏهن بي دين، دهريا، مون هن جون تقريرون ٻڌيون آهن، ڪتاب پڙهيا اٿن، چوندا آهن ته بابا ڏسو دين اسلام رڳو توهان کي ڊيڄاري ٿو، الله کان ڊڄو، اوهان جي دل ۾ رڳو خوف پيدا ڪيو وڃي ٿو، مذهب نالو ئي خوف جو آهي. هي بي دين ماڻهو گهڻو ڪري چوندا آهن، گهڻو ڪري دهريا. ياد رکي ڇڏ هڪڙو نقطو، الله جي خوف ۾ ۽ ڪنهن خوفناڪ شيء کان ڊڄڻ ان ۾ وڏو فرق آهي. توهان نوٽ ڪيو هوندو، ماڻهو ڊڄندو آهي دشمن کان، نتيجو ڇا نڪرندو؟ دشمن کان پري ڀڄندو. ماڻهو ڊڄندو آهي شينهن کان، ڪنهن خطرناڪ جانور کان، ڇا ٿيندو آهي؟ ماڻهو پري ڀڄندو آهي. دنيا جو اصول آهي. امام ابن قيم رحمة الله عليه اڄ کان سوين سال اڳ ۾ چيو ته توهان جنهن کان به ڊڄندا آهيو ان کان پري ڀڄندا آهيو. الا الله عزوجل مگر الله تعالي اذا خفته هربت اليه جڏهن توهين الله کان ڊڄو ٿا وري الله ڏانهن ئي ڀڄو ٿا. دنيا ۾ ماڻهو ٻئي کان پري ڀڄندو آهي. الله جي خوف ۾ ڇا ٿيندو آهي؟ الله ڏانهن ئي ڀڄندو آهي. ڇو؟ مؤمن کي خبر آهي ته منهنجي رب کان سواء ڪا جاء پناهه ڪونهي، رب کان سواء ڪا واهه ڪونهي. ڀڄڻ جي ڪا گهٽي ڪونهي، ڪو رستو ڪونهي. تنهن جي ڪري مؤمن الله کان ڊڄي ٿو، وري الله ڏانهن ئي ڀڄي ٿو. ۽ جڏهن اهو خوف دل ۾ پيدا ٿي وڃي نه ته توهين ساڳيا ماڻهو ڪونه رهندا، تبديلي اچي ويندي. تبديلي يقينن ايندي. جڏهن الله جو خوف پيدا ٿئي توهين ساڳيا ڪونه رهندا. ڏسو ڪيترا حديث ۾ واقعا آهن. اهي ٽي ماڻهو جيڪي سفر تي هئا، صحيح بخاري جي روايت آهي، ٽي ڄڻا سفر ڪندي وڃن پيا، زوردار طوفان اچي ويو. طوفان تان خبر آهي ڪيڏي طاقتور شيء آهي. بدين ۾ جڏهن آيو 1999 ۾ 21 مئي تي سڄي رات قريبن اسين جاڳندا رهياسون. بدين ۾ هوا جي رفتار 200 ڪلو ميٽر في ڪلاڪ هئي. 200 ڪلو ميٽر في ڪلاڪ! سامونڊي ڪناري کان 50 ڪلو ميٽر بدين پري آهي پر اسان سوچيوسين ته صبح تائين بدين غرق ٿي ويندو. ايتري هوا تيز. الله هوا ۾ طاقت رکي آهي. هود عليه السلام جي قوم جيڪا هئي ڏنگار مڙس هئا. الله تعاليٰ فرمائي ٿو ايئن اڏاميندا جي کجي جا خالي ٿڙ هجن. کجي جا خالي ٿڙ توهان ڏٺا آهن؟ ايئن اڏامي ويا هليا. هوا جتان اچي اتان چيريندي وڃي ان کي ٽڪرا ٽڪرا ڪندي وڃي. رب ايڏي طاقت رکي آهي هوا جي اندر. پر اها هوا الله جي ڪنٽرول ۾ آهي. جڏهن چاهيندو آهي ته دشمن ڪافر مشرڪ ان کي تباهه ڪري ڇڏيندو آهي. جڏهن چاهيندو آهي اها ساڳي هوا مؤمن جي لاء رحمت بنجي ويندي آهي. توهين چوندا ڪيئن؟ جنگ خندق الله جو نبي مديني ۾ آهي، ڪافر گهيرو ڪري ويا، مهينو گهيرو رهيو. هاڻي کاڌو ڪٿان اچي؟ آخر گهيرو چوطرف لڳو پيو آهي. هڪڙو ٽائيم ته اهڙو ٿيندو کاڌو پيتو گهٽي ويندو نه. گهيرو ڪري چڪا آهن صحابه ڪرام کي الله جي نبي کي. ڪان النبي صلي الله عليه وسلم اذا حزبه امر صلي. ابو داؤد جي حديث آهي، پاڻ سڳورن کي جڏهن پريشاني لاحق ٿيندي هئي نماز پڙهندا هئا. مسلمانو ياد رکو تڪليف اچي نماز پڙهو، هونء به نماز آهي پر خاص نماز پڙهو، الله کان دعا گهرو. نماز ته پنج وقت فرض آهي، ٻه رڪعتون پڙهي رب جي اڳيان روئي پئو. الله جي نبي نماز پڙهي دعا ڪنهن کان گهري؟ الله تعاليٰ کان. ۽ رب العالمين صورتحال اسان کي ٻڌائي، صورت ڪهڙي هئي؟ الله تعاليٰ فرمائي ٿو، مسلمانو اهو وقت ياد ڪريو جڏهن توهان جون اکيون جيڪي سي معنيٰ ڦري ويون، توهان جون دليون نڙگهٽ کي پهتيون، دليون نڙگهٽ کي معنيٰ ايڏي پريشاني توهان محسوس ڪيو هوندو جڏهن گهڻي پريشاني ٿيندي آهي ماڻهو کي محسوس ٿيندو آهي دل منهنجي ٻاهر پئي نڪري، دل منهنجي ٻاهر پئي نڪري. جڏهن دليون توهان جون نڙگهٽ کي پهتيون، اکيون توهان جون ڦري ويون. آهين ڪير؟ اهو ٻڌندا هلو. ماڻهو چوندا آهن فلاڻو مشڪل ڪشا آهي، فلاڻو بگڙي بنائڻ وارو آهي، فلاڻو تڪليف دور ڪرڻ وارو آهي. مسلمانن جي لشڪر ۾ ڪير هئا؟ نالا ٻڌندا هلو. اڳواڻ ڪير آهي؟ الله جو آخري ۽ پيارو پيغمبر محمد رسول الله سيدنا عمر بن خطاب جهڙو بهادر. سيدنا ابوبڪر صديق جهڙو فهيم انسان، سيدنا عثمان غني رضي الله عنه جهڙو سخي انسان، سيدنا علي بن ابي طالب جهڙو بهادر انسان. چار خليفا الله جو نبي اڳواڻ. پر رب ڇا فرمايو؟ توهان جون دليون نڙگهٽ کي پهتيون، توهان جون اکيون ڦري ويون. منهنجو نقطو ياد رکي ڇڏيو، جيڪي مشڪل ڪشا هوندا آهن، تن جون دليون نڙگهٽ کي ڪونه پهچنديون آهن. جيڪي مشڪل ڪشا هوندا آهن، تن جون دليون نڙگهٽ کي ڪونه پهچنديون آهن، پريشان ڪونه ٿيندا آهن. منهنجو رب حقيقي مشڪل ڪشا آهي، جيڪو ڪڏهن پريشان ٿي سگهي ئي ڪونه ٿو. ان تي مصيبت اچي نٿي سگهي. مصيبت اچي وڃي، دليون ڏڙڪت کي پهچن، اهي مشڪل ڪشا نٿا ٿي سگهن. الله اڪبر. اهڙي صورتحال ٿي وئي. پوء الله مدد ڪي گئي، تيز هوا لڳي. دشمن جا جانور جن قلعن ۾ ٻڌل هئا، اهي قلعا زمين مان نڪري ويا. جانور ڇڏائي ٽوڙائي ڀڄي ويا. ڀتيون ديڳڙيون اڏامي ويون. باهه وسامي وئي. مهيني جو گهيراء رب العالمين چند گهڙين جي اندر ختم ڪرائي ڇڏيو. طاقت ڪنهن جي آهي؟ الله جي. چاهي مؤمن جي لاء رحمت بنائي ڇڏي، ڪافر جي لاء عذاب. ڪافر لاء عذاب ٿي. هود عليه السلام جي قوم عاد تي مٿي ايئرپورٽ اڏامي ويا هليا. هي ٽي ڄڻا وڃن پيا طوفان اچي ويو. زوردار هوا هڪڙي غار ۾ داخل ٿيا ته پنهنجي جان بچايون. الله جي قدرت ايتري تيز هوا هئي جو هڪڙو پٿر مٿان اچي ڪريو، غار جو منهن بند ٿي ويو. هوا ۾ طاقت آهي نه. هي توهان ڏسندا يوٽيوب تي گاڏيون کڄيو وڃن. گاڏيون بسون کڄيو وڃن هوا تي زور تي ايڏي طاقت الله رکي آ. پٿر مٿان اچي ڪريو بند ٿي ويو هو. هاڻي ڪيڏانهن وڃن؟ هاڻي ڪيڏانهن وڃن؟ ڪنهن کي خبر آهي ته ٽي ڄڻا غار ۾ بند پيا آهن؟ ڇا مائٽن کي خبر آهي؟ دوستن کي خبر آهي؟ ڪنهن کي ٻڌايا آيا ته فلاڻي غار ۾ ڦاسي پونداسون؟ جهنگ رڳو پيو آ ڪو ماڻهو جو ٻچو به وڃي. هي ٽي ڄڻا غار ۾ ڦاسي چڪا آهن، مون کي ٻڌايو هاڻي ڪير اتان ڪڍندو؟ ڪير انهي غار منجهان ڪڍندو؟ پياري خان کوسو وارو غور ڪريو، ڪنهن کي خبر آهي؟ ٽيئي ڄڻا مبهد هئا، توحيدي ماڻهو هئا. ان ٽن ڄڻن منجهان ڪنهن هڪڙي کي پيغمبر کي سڏيو؟ ڪي ولي کي سڏيو ته فلاڻا اسان جي مدد ڪر، فلاڻا هن غار کي کول. اهي توحيدي انسان هئا، انهن کي خبر هئي الله کان سواء نه ڪو دعائون ٻڌڻ وارو آهي نه تڪليف دور ڪرڻ وارو آهي. هڪڙو ٿي بيٺو الله جو خوف ٻڌائيندو هلان، انسان کي ڪيئن جيڪو سو رب جي ويجهو ڪري ٿو، دعائن جي قبوليت جو ذريعو آهي. هڪڙو ٿي بيٺو هن چيو ته منهنجا ماء پيء پوڙها هئا. منهنجو طريقو ڇا هو، ڪم ڪار سانگي نڪري وڃان پرتي، جيستائين اما بابا کي کاڌو نه کارايان، کير نه پياريان، نه آئون پاڻ پيئندو هوس نه اولاد کي نه گهر واري کي. هڪ دفعي ٿورو پري نڪري ويس. اچان موٽي ته اما ۽ بابا ستا پيا. الله اڪبر! اڄ پاڻ ويهي غور ڪريون، ماء پيء جي عزت آهي؟ آهي ماء پيء جي عزت؟ ڪيترا بدنصيب آهن جيڪي ماء پيء کي گارگند ڪندا آهن. اهڙا بدنصيب آهن ڌڪ وڻندا آهن. اهڙا بدنصيب آهن ماء پوڙهي ٿي وئي، پيء ويچارو پوڙهو ٿي ويو، ڪڏهن دوائون وٺي ڪونه ڏيندا، ڪڏهن ڪپڙن جو وڳو وٺي ڪونه ڏيندا، ڪڏهن پڇا به ڪونه ڪندا، مان توکي شيء جي ضرورت آهي يا نه؟ ۽ هڪڙو دليل ڏيندا آهن، وڃ چاهيان ٿو ان کي پرزا پرزا ڪري ڇڏجي. پنج پٽ آهن. ڇا چوندو هڪڙو؟ آئون ڇو امان سان تعاون ڪريان بابا سان؟ چار ڀائر ويٺا آهن اهي هن سان ڪن. چار ويٺا آهن اهي ڪن نه. مون ٺيڪو کنيو آهي ڇا؟ الله جا ٻانها رب تنهنجي لاء جنت جو رستو ٺاهي پيو. رب توکي موقعو ڏنو آ فائدو وٺ، هنن کي ڇڏي ڏي، هو ته بدنصيب آهن. تون فائدو وٺ. ڪڏهن اهو نه سوچيو ته ٻيا ڀائر ڇو نه ٿا ڪن. الله توهان کي توفيق ڏني آ، توهان زياده کان زياده ماء پيء جي خدمت ڪريو، جنت جو رستو آ. ياد رکي ڇڏيو ماء پيء جي خدمت جنت جو رستو آهي، انهن جي نافرماني جهنم جو رستو آهي. هي ماڻهو ڇا ٿو چئي، رات جو موٽي اچان، اما ۽ بابا ستا پيا آهن. مون سوچيو ننڊ نه خراب ڪريان. ويچارا پوڙها آهن، ٿڪجي ستا هوندا. کير جو پيالو کڻي سيراندي بيٺو آهيان. ٻارڙا روئن پيا. انهن کي ڪونه پيو پياريان. پهرين اما، پهرين بابا. تان جو فجر ٿي ويو. الله اڪبر. انهن اکيون کوليون ۽ مون کير انهن جي آڏو پيش ڪيو. انهن پيتو. ان کان پوء پاڻ پنهنجي اولاد، پنهنجي گهرواري کي پياريو، منهنجا رب! تون ڄاڻين ٿو، اهو سڀ ڪم مون تنهنجي رضا جي لاء ڪيو. تون راضي ٿي وڃ. يا الله! منهنجو عمل مقبول هجي. اسان کي هن مصيبت مان ٻاهر ڪڍ. پاڻ سڳورا فرمائن ٿا، هن دعا گهري، پٿر ٿورو هٽي ويو. اها دعا جي طاقت آهي. دعا کي ڪڏهن معمولي نه سمجهو. سلاح المومن آهي، مومن جو هٿيار. سلاح المومن، مومن جو هٿيار آهي. جڏهن دنيا جا سڀ دروازا بند ٿي وڃن، ياد رکو هڪڙو دروازو هميشه کليل آهي، اهو منهنجي پروردگار جو دروازو آهي. اوهان کي چئون ٿا سائين پير صاحب هينئر ستو پيو آهي، ٽي بجي تاري ننڊ خراب ڪونه ٿيندي، هينئر آرام پيو ڪري. فلاڻو مولوي صاحب هينئر ننڊ ۾ آهي، آرام ۾ آهي، صبح جو اچجان. پر قربان وڃي ماڻهو پنهنجي پروردگار کان 24 ڪلاڪن ۾ ڪهڙي گهڙي آهي جو تون الله کان دعا گهري الله تنهنجي دعا قبول نه ڪري. رات جو اڍائي بجي اٿي دعا گهر، ڏينهن جو ٻي بجي دعا گهر، صبح جو اٺين بجي گهر، الله ڪا پابندي لڳائي آهي؟ هر وقت تنهنجي دعا ٻڌي ٿو، قبول ڪري ٿو. ادعوني استجب لڪم، مون کان دعائون گهرو، توهان جون دعائون قبول ڪريان. پٿر اچي ڏسو دعا جي طاقت. ٻيو همراهه اٿي بيٺو. هن چيو ڳوٺ ڪي ماڻهو مزدوري ڪندا هئا. هڪڙي ڏينهن هڪڙو مزدور ڪاوڙجي پيو مزدوري تي بنا مزدوري وٺڻ جي روانو ٿي ويو. ياد رکجو مزدور جا حق آهن. غريب مسڪين توهان وٽ ڪم ڪن ٿا ان جي عزت ڪريو. ان جو حق نه کائو. جيڪي ماڻهو مزدور يا غريبن جو حق کائن ٿا، ياد رکو دنيا ۾ ڪڏهن سکيا ڪونه هوندا. پاڻ وڌائي ڏيو انهن کي. ويچارا مسڪين آهن، مزدوري ڪن پيا، ويچارا غريب ماڻهو آهن، وڌائي ڏيو انهن کي. اها نيت نه رکو ته گهٽائي ڏيان. ساڳيو وڃي ٿو آفيس ۾ رشوت خور حرام خور آفيسر توکان لکين روپيا وٺندا ڏس ڪيئن ٿو ڏين ۽ غريب مزدور جيڪڏهن ويچارو اچي ٿو ان کان زياده کان زياده پئسا ڇڏائڻ جي ڪوشش ٿو ڪري ويچاري جو گذران ڪيئن ٿو ٿئي ڪهڙيون مهانگايون آهن انهن غريبن مسڪينن جو مزدور جو حق نه کائو. الله اڪبر هي روانو ٿيو ڪاوڙجي. هي ماڻهو جيڪو سو به نيڪ و ديندار هو، ڇا ڪيائين ان منجهان ڪجهه مال ورتائين انهن پئسن منجهان. چي ٿو ڪافي ٽائيم گذري ويو، عرصو گذري ويو جو همراهه هڪڙو هلي آيو. مون کي چوڻ لڳو سڃاڻين ٿو؟ آئون اهو ماڻهو آهيان جو توکان مزدوري وٺڻ کان سواء روانو ٿي ويس. هاڻي مون کي پنهنجي مزدوري ڏي. اڄ هلي آيو آهيان. چاهيان ته بهانا ڪريان. جيڪي نه ڏيڻ چاهيندا آهن سي بهانا ڪندا آهن. بابا توکي سڃاڻان به ڪونه ٿو، ڪير آهين؟ سال گذري ويا، ڇا جي مزدوري؟ پر جڏهن الله جو خوف هوندو آهي، ماڻهو ڪڏهن ڪنهن سان دوکو ڪونه ڪندو آهي، ڪڏهن ڪنهن جو حق ڪونه کائيندو آهي. هن ڇا چيو؟ هٿ منجهان جڏهن وٺي ويو، وڏو ميدان ڀريل هجي مال سان، چي هي تنهنجي مزدوري آهي. چي الله جا ٻانها مذاق ٿو ڪرين؟ آئون ته هڪڙي ڏينهن جي مزدوري ڇڏي ويو هوس. چي الله جا ٻانها، ان منجهان مون مال ورتو، رب ان جي اندر برڪت ڪئي آهي، هي سمورو مال تنهنجو آهي. يا الله ڪاهي روانو ٿي ويو. هڪڙي شيء پٺيان ڪونه ڇڏيائين. منهنجا رب، صرف تنهنجي خوف جي ڪري، تنهنجي رضا جي لاء مون ڪم ڪيو، جيڪڏهن منهنجو عمل قبول هجي، يا الله ان مصيبت کي اسان تان ٽار، اسان کي مصيبت منجهان ٻاهر ڪڍ. پاڻ سڳورا فرمائن ٿا، هن دعا گهري، پٿر اڃا به زياده هٽي ويو. تان جو آسمان نظر اچڻ لڳو. پر اڃا ايتري جاء نه هجي جو نڪري سگهن. ٽيون ماڻهو ٿي بيٺو. هن چيو، اي منهنجا پروردگار تون ڄاڻين ٿو، منهنجي هڪڙي چاچي جي ڌيء هئي، آئون ان کي پسند ڪندو هوس. مون ان کي بڇڙائي جي لاء ڪافي مجبور ڪيو، پر هوء الله جي ٻانهي ڪڏهن تيار ڪونه ٿي. هن ۾ سبق آهي نوجوانن جي لاء. نوجوانن جي لاء، وڏن جي لاء به ته زنا انتهائي گندو ۽ غليظ عمل مؤمن سوچي به نٿو سگهي ته پنهنجي حق واري گهر واري کي ڇڏي ٻئي سان بڇڙائي ڪري. قرآن ۾ الله تعاليٰ فرمايو، مؤمنن جي نشاني جڏهن بيان ڪيو اٿس سورة المؤمنون جي شروع جي اندر ته پنهنجي شرمگاهه جي حفاظت ڪندا آهن. پنهنجون شرمگاهون تن جي حفاظت ڪندا آهن. پنهنجي گهر واري کي ڇڏي غير وٽ ڪونه ويندو آهي. مسند احمد جي حديث آهي، هڪڙو نوجوان هلي آيو يا رسول الله! ڪي ڪي ماڻهو اهڙا هوندا آهن، سوچيندا ڪونه ڇا پيو چوان ۽ ڪنهن کي ٿو چوان، مون کي زنا جي اجازت ڏيو. الله جي رسول کي پيو چوي. صحابه اٿيا ان کي جهلڻ جي لاء مارڻ جي لاء. ڪيڏو عجيب قسم جو ماڻهو آهي. الله جي رسول کان اجازت پيو گهري، مون کي زنا جي اجازت ڏيو. صحابه جو ڪاوڙجڻ فطري آهي. پر اڳيان ڪو معمولي انسان ڪونهي، محمد رسول الله صلعم. انک لعلي خلق عظيم، پيغمبر بي شڪ تون اخلاق جي اعليٰ درجي تي فائز آهين. صحابه کي چوندا ويهي رهو. نوجوان ته ويجهو ٿي. جڏهن ويجهو ٿيو، الله جي نبي ان کان ڪجهه سوال ڪيا. اهي سوال الله جي رسول ڪيا، مسند احمد ۾ موجود آهن ۽ سڀني کان اهي سوال. سڀني کان اهو سوال. نوجوانن کان پوڙهن کان به، اڌڙوٽ تن کان به. الله جي نبي فرمايو، مون کي ٻڌاء، تون اهو عمل پنهنجي ماء جي لاء پسند ڪندين؟ چي الله جو رسول! اهو عمل پنهنجي ڀيڻ لاء پسند ڪندين؟ پنهنجي ڌيء لاء پسند ڪندين؟ پنهنجي پڦي لاء پسند ڪندين؟ پنهنجي ماسي لاء پسند ڪندين؟ الله جي نبي پنج رشتا ڳڻايا. گهڻا رشتا؟ پنج. ماء، ڀيڻ، ڌيء، پڦي، ماسي. نوجوان چوندو وڃي الله جو رسول ڪڏهن به. ڪڏهن به ته پاڻ فرمائيندا الله جا ٻانها جڏهن تون بڇڙائي ڏانهن وڃين ٿو اها به ڪنهن جي ماء آهي، ڪنهن جي ڀيڻ آهي، ڪنهن جي ڌيء آهي، ڪنهن جي پڦي آهي، ڪنهن جي ماسي آهي. جيڪا شيء توکي پاڻ لاء پسند ڪونهي ٻئي مسلمان ڀاء جي لاء پسند ڪيئن ٿو ڪرين؟ ڇا سمجهاڻي آهي؟ الله جي نبي ان جي ضمير تي دستڪ ڏني. ضمير کي جاڳايو. وري دعا به گهرن ٿا، اللهم اغفر ذنبه وطهر قلبه وحسن فرجه اي الله تون نوجوان جا گناهه معاف ڪر، ان جي دل کي پاڪ ڪر، ان جي شرمگاهه کي بڇڙائي کان زنا کان بچاء. صحابه چون الله جي نبي دعا گهري، ان جو اثر ڏٺوسين، وري ڪنهن غير عورت ڏانهن نگاهه کڻي ڪونه ڏياري. ڪيڏي وڏي سمجهاڻي آ. جڏهن الله ڏي پناسي بڇڙائي لا وڃون ٿا، اها به ڪنهن جي ماء آهي، ڪنهن جي ڀيڻ آ، ڪنهن جي ڌيء آ، ڪنهن جي پڦي آ، ڪنهن جي ماسي آ. تون پاڻ لا پسند ڪندين؟ پوء ٻئي مسلمان ڀاء جي لا پسند ڪيئن ٿو ڪرين؟ ڪيئن ٿو پسند ڪرين ٻئي مسلمان ڀاء جي لاء؟ هي نوجوان چوي ٿو هڪ دفعو ٻن پرن جو ٽائيم هجي، منجهند جو ٽائيم ۽ خبر آهي گرم علائقن ۾ ٻن پرن جي ٽائيم تي گهڻو ڪري ماڻهو ستل هوندا آهن. امام ابن قيم رحمة الله عليه جو ڪتاب آهي اغاثة اللهفان من مصايد الشيطان ٻن جلدن جي اندر ان ۾ چوي ٿو ته ڏوهاري هميشه ٻه وقت پسند ڪندا آهن. ڏوهاري هميشه ٻه ٽائيم پسند ڪندا آهن. اونهاري ۾ ٻنپهر جو ٽائيم ۽ ٻيو رات جو ٽائيم. گنهگار، زاني، چور اهي ٻه وقت پسند ڪندو آهي. ڇو ته ٻنپهر جي ٽائيم تي ماڻهو گهڻو ڪري گهرن ۾ هوندا آهن، هي بڇڙائي لاء نڪرندو آهي. رات جي ٽائيم تي اونداهه هوندي آهي، اونداهه جو فائدو وٺي زنا ڏانهن به ويندو آهي، چوري لاء به ويندو آهي. ڏوهارين کي اهي ٻه ٽائيم محبوب آهن، پسند آهن. امام ابن قيم رحمة الله عليه. ٻنپهر جو ٽائيم آهي، ڇوڪري هلي آئي، چوڻ لڳي مون کي 120 دينار گهرجن، ضرورت آهي. چوڻ لڳو ٺيڪ آهي، ڏيڻ لاء تيار آهيان، پر پهرين پنهنجي خواهش پوري ڪندس. الله اڪبر! چوي ٿو ڇوڪري ويچاري مجبور هئي، بڇڙائي لاء تيار ٿي وئي. آئون به تيار ٿي ويس. جڏهن بڇڙائي لاء تيار ٿيو آهيان، عين انهي ٽائيم تي ڇوڪري دانهن ڪئي، اتق الله يا عبد الله! اي الله جا ٻانها الله کان ڊڄي وڃ. مون ڪڏهن اهو بڇڙو ڪم ڪونه ڪيو هو. ڪڏهن گناهه جو ڪم ڪونه ڪيو اٿم، اڄ مجبور ٿي آهيان. چوڻ لڳو، منهنجا رب تون ڄاڻين ٿو، ان جو اهو چوڻ منهنجو بدن ڏڪڻ لڳو، آئون ٿي بيهي رهيس. الله جو خوف ڏسو دل ۾ داخل ٿي ويو. ڇوڪري کي عزت سان روانو ڪيم، پئسا به ڏنم. منهنجا رب ڪو روڪڻ وارو ڪونه هو، سواء تنهنجي خوف جي، جيڪڏهن منهنجو عمل مقبول هجي، انهي مصيبت مان اسان کي ٻاهر ڪڍ. پاڻ سڳورا فرمائن ٿا، هن دعا گهري، ڌنگ ڪئي، الله پٿر کي هٽائي ڇڏيو. الله جو خوف ڏسو. وڏا وڏا پٿر هٽي وڃن ٿا، تڪليفون دور ٿي وڃن ٿيون، جڏهن دل ۾ الله جو خوف اچي وڃي ٿو. فرمائي اتقوا الله اڳتي فرمايائين ولتنظر نفس ما قدمت لغد هر نفس سوچي هر انسان سوچي توهان کي به حڪم آهي مون کي به حڪم آهي اوهان کي به آهي مون کي به آهي. هر انسان سوچي هن سڀاڻي جي لاء اڳتي ڇا موڪليو آهي؟ سڀاڻي جي لاء اڳتي ڇا موڪليو آهي؟ هتي الله سڀاڻي ڇا کي چيو آهي؟ اڄ اڱاري جو ڏينهن آهي، ڇا سڀاڻي اربع جو ڏينهن؟ نه، هتي الله سڀاڻي قيامت جي ڏينهن کي چيو آهي. الله قيامت جي ڏينهن کي سڀاڻي جو ڏينهن چيو آهي. ڇو؟ ڪڏهن توهان غور ڪيو؟ عربي ۾ چوندا آهن ڪل ما هو آت فهو قريب جيڪا شيء اچي پئي اها پري ڪونهي ويجهي آهي، پري اها جيڪا ڪڏهن ڪونه ايندي، موت به اچي پيو قريب ٿئي پيو، قيامت به قريب ٿئي پئي. ڀئي جيڪا قيامت اچڻي آهي سائين سڌي ڳالهه قريب ٿئي پئي پري ته ڪونه پئي وڃي. الله ٿو بهتر ڄاڻي ڪڏهن ايندي رب کان سواء ڪير نٿو ڄاڻي پر ايترو يقين آهي ٽائيم قريب ٿئي پيو. الله جي نبي جيڪي ننڍيون نشانيون ٻڌايون آهن قيامت جون تقريباً سڀ ظاهر ٿي چڪيون آهن. تقريباً سڀ ظاهر ٿي چڪيون آهن. حديث جا ڪتاب ته لکو نه. وڏيون نشانيون وڃي باقي رهيون آهن. دجال ايندو، عيسيٰ عليه السلام نازل ٿيندو، سج اولهه کان اڀرندو. اهي تمام وڏيون نشانيون قيامت کان قريب ۾ ظاهر ٿينديون. باقي ننڍيون نشانيون سڀ ظاهر ٿي چڪيون آهن. تقريباً توهان حديث جا ڪتاب کولي ڏسو. هاڻي قيامت ويجهي اچي پئي. ڀلا موت نه اچي پيو نه؟ موت ۾ شڪ آهي؟ روزاني ماڻهو مرن پيا. روزاني ماڻهو مرن پيا. جنهن کي موت اچي ويو نه، ان جي قيامت قائم ٿي وئي. ان جي قيامت قائم ٿي وئي، وري دنيا ۾ ڪونه ايندو. مري ويو، قيامت قائم ٿي وئي ڄڻ. الله تعاليٰ فرمائيندو، هر نفس سوچي، ماڻهو سوچي، هن سڀاڻي جي لاء اڳتي ڇا موڪليو آهي؟ سڀاڻي جي لاء عمل آهي نه، عقيدو آهي، پهرين عقيدو آهي، صحيح عقيدو آهي پاڻ وٽ. اسين قبرن جا پوڄاري، درگاهن جا پوڄاري، پيرن جا پوڄاري. ويهي سوچيو ڇا ڇا نالا قبرن جا رکيا ويا آهن، ڪتا واري سرڪار، مليا واري سرڪار. هي بزرگ هئا. الله ولي جي نشاني ٻڌائي آهي ته اهي مؤمن هوندا آهن، متقي هوندا آهن. الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. خبردار! جيڪي الله جا دوست آهن تن کي نڪي خوف هوندو نڪي غم هوندو. نه خوف نه غم. پر اڳتي مولوي آيت ڪونه پڙهندا. الذين آمنوا وڪانوا يتقون جيڪي مؤمن ۽ متقي آهن سي آهن الله جا ولي. تو ولي بنايو آهي جيڪو ڪپڙا لائي پيو هلي اهو ولي آهي. جيڪو چريو مجذوب اهو ولي آ. الله سڄي قرآن ۾ عقلمندن سان ڳالهايو آ. رب ڪٿي چرين سان ڪونه ڳالهايو آ. اولو الالباب، اولو النهي، عقل وارا، سمجهه وارا، پوري قرآن ۾ الله عقلمندن سان ڳالهايو آ. رب چرين سان ڪونه ڳالهايو آ. چريو ڪڏهن ولي ٿي سگهي ئي ڪونه ٿو. منهنجو جملو ياد رکجو. ڪڏهن چريو ولي نٿو ٿي سگهي. ڇو؟ الله ٻه نشانيون ٻڌايون، ايمان ۽ تقويٰ. مون کي ٻڌاء چريي کي ڪهڙي خبر ٿي ايمان ڇا آهي؟ چريي کي خبر پوندي ايمان ڇا آهي؟ ايمان بالله ڇا آهي؟ ايمان بالرسول ڇا آهي؟ ايمان بالڪتب ڇا آهي؟ ها؟ ايمان بالقدر ڇا آهي؟ ايمان بالملائڪه ڇا آهي؟ ايمان باليوم الاخر ڇا آهي؟ چريي کي خبر پوندي؟ ۽ تقويٰ، چريي کي ڪهڙي خبر تقويٰ ۽ پرهيزگاري ڇا آهي؟ چريو ڪڏهن ولي ٿي سگهي ئي ڪونه ٿو، ڪڏهن به نه. الله اڪبر، اسان انهن کي ولي بنائي ڇڏيوسين. اسان پنهنجي رب کي سڃاتو ئي ڪونهي. سڃاڻون ها ڪي ٺوڪرون ڪونه کائون ها. در در جون جيڪي اسان جي لاء محتاج. آئون به تقريبن جملو چوندو آهيان، پوري دنيا ۾ مون کي هڪڙو ماڻهو ڏيکاريو، پوري دنيا جي اندر، گذريل وقت ۾، هن وقت ۾ يا جيڪو اچڻ وارو وقت آهي، جيڪو ماڻهو انسان هجي ۽ ماني نه کائي. ماني نه کائي، هڪڙو ماڻهو ڏيکاريو. الله جو نبي سڀ کان افضل انسان آهي. ماني کائيندا آهيو ڪونه کائيندا؟ ابو طلحه چوي ٿو، صحيح مسلم جي روايت آهي، مون الله جي نبي کي بک وڪي پاسا ورائيندي ڏٺو. پيغمبر کي. بک لڳي آ. موسيٰ عليه السلام خضر عليه السلام وٽ آهن، کوليو قرآن، سورة ڪهف، بک لڳي اٿن. ڪڏهن رب کي بک لڳي؟ وهو يطعم ولا يطعم، سڄي ڪائنات کي کارائي ٿو، الله کي کاڌي جي ضرورت ناهي. ۽ مون کي هڪڙو ماڻهو ڏيکاريو، چيو ڊاڪٽر صاحب فلاڻو ماڻهو آهي، جيڪو ماني کائڻ کان پوء قضاء حاجت لاء نه وڃي. ڪاڪوس ڪرڻ نه وڃي هڪڙو ماڻهو ڏيکاريو. پوري دنيا جي اندر منهنجو چئلينج آهي. انبياء کان وٺي اولياء ڪير به هجي هڪڙو ماڻهو آهي. ٻانهن ۾ سڀ کان افضل ڪير آهي؟ الله جو آخري ۽ پيارو پيغمبر محمد رسول الله صلعم. ليڪن صحيح بخاري کوليو حديثن جا ڪتاب کوليو پاڻ قضاء حاجت لاء پري نڪري ويندا هئا. حياء وارا هئا نه. حياء وارا هئا ڪي ڏسي نه. قضاء حاجت جا به آداب آهن. ڪيترا بي حياء ماڻهو آهن جيڪي ٻين جي سامهون ويٺا هوندا آهن ۽ قضاء حاجت ڪندا آهن. حياء نه شرم. حياء ايمان آهي ياد رکي ڇڏيو. حياء ايمان ۾ آهي جنهن ۾ حياء نه آهي ايمان ڪونهي. پاڻ سڳورا پرتي نڪري ويندا ڪنهن جي نظر نه پوي. ڪڏهن ڪڏهن پاڻ سان گڏ ڀالو کڻندا هئا. سامهون ڀلا لڳائي ڇڏيندا هئا. محدثين ڪرام وڏيون حڪمتون ٻڌايون آهن. ڀالو ڇو کڻندا هئا؟ الاهي ڳالهيون آهن. ڪي جانور کي مارڻ جي لاء ضروري آهي. کڏ کڻڻ جي لاء ٻيا به ڪيترا فائدا آهن جيڪي محدثين ڪرام ٻڌايا آهن. پاڻ پرتي نڪري ويندا هئا. ڪو پويان ڇوڪرو ڪڏهن هوندو هو، ڪو ٻيو صحابي پاڻي جو لوٽو به کڻي ايندو هو. ڇن به کڻي ايندو هو. پر قضاء حاجت لاء پيا. الله اڪبر پر منهنجو پروردگار ماڻهن تان قربان وڃي انهن سڀني حاجتن کان پاڪ. اهي ڪمزوريون آهن. اهي شيون ڪمزوريون آهن، عيب آهن. مون کي بدين جو هڪڙو ماڻهو ياد اچي ٿو. قريبن 35 سال اڳي جي ڳالهه آهي. ان ويچاري کي وڏي آنڊي جو ڪينسر ٿي پيو. پوء ڇا ٿيندو هو؟ الله تعاليٰ رحم فرمائي، ويچارو ڪاڪوس ڪري ڪونه سگهندو هو. پوء جيڪا تڪليف ٿيندي هئي نه، الله تعاليٰ رحم فرمائي. غفرانڪ پاڻ جڏهن ٻاهر نڪرندا هئا، اي الله توکان مغفرت طلب ڪريان ٿو. ان ۾ وڏي حڪمت آهي. رب چاهي اهو بند ٿي وڃي توهان جو آنڊو، ڪيئن قضاء حاجت ڪندو؟ پڇو ڪينسر جي مريضن کان. ڇا ان حالت ٿيندي؟ اول ته ماني کائي ڪونه سگهندو، نيڪال ڪونه ته کائيندو ڪٿان؟ ۽ جيڪو کاڌو اٿس سو ٻاهر نڪري ئي ڪونه ٿو. ڇا ان ماڻهو جي حالت هوندي؟ ڇا ان کي تڪليف هوندي؟ ڪيترو سور هوندو ان کي؟ رڙيون ڪندو. الله جا احسان آهن. رب العالمين ته پاڻ کي توفيق ڏني آهي. کائون به ٿا، قضاء حاجت ٿا ڪيون، اها به الله جي مهرباني آهي. اها به الله جي مهرباني آهي. ياد رکي ڇڏيو اها به رب جي مهرباني آهي. هاڻي قيامت اچي پئي قريب ٿئي پئي، موت قريب ٿئي پيو، اسان کي پرواهه آهي؟ نه عقيدي جي پرواهه نه عمل جي پرواهه. معاف ڪجو مان جيڪڏهن توهان کان پڇان فجر نماز تي گهڻا ايندا آهن مسجد ۾ باجماعت؟ تمام ٿورڙا ماڻهو، تمام ٿورڙا ماڻهو. مسلمان هجي ۽ پنج وقت نماز پابندي سان نه پڙهي، ٿي سگهي ٿو؟ نماز ايمان آهي. الله نماز کي ايمان چيو آهي. معلوم ٿيو ته عمل ايمان ۾ داخل آهن. جيڪي چون ٿا ته عمل ايمان ۾ داخل نه آهن، اهي گمراهه فرقو آهن. گمراهه آهن. عمل ايمان ۾ شامل آهن. قرآن جي آيت دليل آهي، ٻيا به ڪيترائي دليل آهن. پاڻ سوٽا هجرت ڪري مڪي کان مديني آيا، 16 17 مهينا پاڻ منهن ڪري نماز پڙهيا بيت المقدس ڏانهن. 16 17 مهينا. پر سندن تمنا ڇا هئي، سڌ ڇا هئي ته الله بيت الله کي قبلو بڻائي. اها دل ۾ تمنا هئي، بيت الله قبلو ٿي وڃي. قد نريٰ تقلب وجهڪ في السماء فلنولينڪ قبلة ترضاها. پيغمبر! اسين ڏسون ٿا بار بار تون آسمان ڏانهن پنهنجو چهرو مٿي کڻين ٿو، جيڪو قبلو توکي پسند آهي، جلدي توکي ان ڏانهن ڦيرائي ڇڏينداسين. قبلة ترضاها، جنهن کي تون پسند ڪرين ٿو. آئون پڇان ٿو الله جي نبي مٿي ڇو ٿي نهاريو؟ ان ۾ به عقيدو آهي. مٿي ڇو ٿي نهاريو پيغمبر؟ ساڄي نهاريندا، کاٻي نهاريندا، اڳيان نهاريندا، هيٺ نهاريندا. مٿي ڇو ٿا نهاريو؟ ياد رکجو جو مٿي الله جي ذات آهي. الرحمٰن علي العرش استويٰ. رحمان عرش تي مستوي آهي، ان جو هڪڙو نالو العلي آهي، وهو العلي العظيم، العلي جي معنيٰ ڇا آهي؟ ذات جي لحاظ کان سڀ کان بلند، شان جي لحاظ کان سڀ کان بلند، قهر ۽ غلبي جي لحاظ کان سڀ کان بلند، سڀ کان مٿانهون الله آهي، الله کان مٿي ڪير هوندو آهي؟ تنهن جي ڪري رب اها فطرت ۾ شيء رکي آهي، ڀلي تنهنجو عقيدو ڪهڙو به هجي، ڀلي تون چئو الله هر جڳهه تي موجود آهي، ڪفر عقيدو، پر جڏهن دعا گهرندين تنهنجون نظرون مٿي وينديون، مٿي نهاريندين، تنهنجا هٿ مٿي ويندا. انسان ڇا جانور، مينهون مٿي نهارينديون آهن، ڍڳيون مٿي نهارينديون آهن. ڪڏهن توهان نوٽ ڪيو آهي؟ هي تنهنجو هندو جيڪو 33 ڪروڙ خدائن جو پوڄاري سو به چوندو آهي اوپر والا، ڪڏهن هندو ڪونه چوندو نيچي والا، اهو به چوندو اوپر والا. اهو فطرت ۾ الله عقيدو رکيو آهي. الله جي رسول مٿي نهاريو ۽ نيٺ الله جو حڪم نازل ٿيو. بيت الله کي قبلو بنايو ويو. هاڻي صحابه هلي آيا الله جي رسول يا رسول الله جيڪي اسان جا ساٿي بيت المقدس ڏانهن منهن ڪري نماز پڙهندي پڙهندي گذاري ويا انهن جي نمازن جو ڇا ٿيندو؟ ڪٿي نمازون ضايع ته ڪونه ٿي ويون؟ صحابه ڇا جي باري ۾ سوال ڪيو؟ نمازن جي باري ۾. جملو ياد رکو. ڇا جي باري ۾؟ نمازن جي باري ۾. الله آيت نازل ڪئي جواب ڪهڙو ڏنائين سو ٻڌو. فرمائي وما ڪان الله ليضيع ايمانڪم مسلمانو! الله توهان جي ايمان کي ضايع ڪرڻ وارو ڪونهي. سوال هو نمازن جي متعلق الله جواب ڏنو نماز نماز ايمان جي متعلق. معلوم ڇا ٿيو؟ سڀني مفسرين کي ڏسو ڇا چون ٿا ته نماز ايمان آهي. نماز ڪونهي بي ايمان ئي مسلمان به ڪونهي. الله جي نبي به چيو آهي مسلمان مؤمن ۽ ڪفر جي وچ ۾ سندو ڇا آهي نماز ڇڏڻ. نماز ڇڏي ڏنائين ڪفر ۾ ويو آهي. گهڻا ماڻهو آهن. گهڻا ماڻهو جيڪي نماز پڙهندا هجن پابندي سان. الله جي نبي فرمايو ٻه نمازون منافق تي ڳريون آهن. جماعت سان ڪونه پڙهندو، هڪڙي فجر جي نماز، ٻي سڀاڻي جي نماز، عشاء جي نماز. جيڪڏهن ڪو ماڻهو سمجهي ته آئون فجر جي نماز تي نٿو پڄان، سمجهي وٺي ته منافقت جو اثر ان ۾ موجود آهي. منافقت جو اثر موجود اٿس. اسان جا اسلاف هي جيڪي وڏيون راتيون آهن سياري جون، ان ۾ ته تهجد پڙهڻ گهرجي، فرض ته پري جي ڳالهه آهي. تهجد پڙهو. اذان اچڻ کان اڳ ۾ توهين سجاڳ هجو. ايتري وڏي رات آ جو ماڻهو سمهي سمهي ٿڪجي پوي ٿو. ۽ اسين فجر نماز تي موجود ڪونه آهيون. ظلم ڪونهي؟ ڪهڙو وڏو گناهه جو ڪم آهي؟ منافقت جي نشاني آهي. ياد رکي ڇڏيو. نمازون اسان جون آهن. هلو اسين اڳتي. رمضان جو ڀلارو مهينو اچڻ وارو آهي. ڀلارو مهينو هاڻ پري ڪونهي. روزا رکون ٿا. معاف ڪجو الله تعالي رحم فرمائي ٻاراڻي جي اندر ته مرڳو تقريبن روزو ڪونهي. آئون سڀني جي ڳالهه ڪونه ٿو ڪريان پر گهڻو ڪري ماڻهو ٻن پر جو گهر ۾ رڌ پچاء ڪن پيا. رڌ پچاء پيو هلي. ٻن پر جو ماني پيا کائين. ظلم ڪونهي. ڪنهن فرض ڪيو آهي ڇا ڪنهن مولوي ڪيو آهي؟ روزن کي ڪنهن فرض ڪيو آهي؟ الله تعالي اسان جي رب اسان جي خالق. ڪو آهي اسان جي لاء عذر؟ ها، ڪو بيمار ماڻهو آهي، ويچارو شگر جو مريض آهي، برداشت نٿو ڪري سگهي، الله جي پناهه دل جو مريض آهي، ڪينسر جو مريض آهي، خطرناڪ بيماريون، گردن جو مريض آهي، ان جي لاء شريعت آساني رکي آهي، روزو ڇڏي ٿو، ڪنهن ماڻهو کي معنيٰ ته روزو جيڪو سو معنيٰ ته مسڪين کي جيڪو سو فديو ڏي، ليڪن جيڪو چڱو ڀلو ڏٽو مٽو آهي، ان کي هڪڙو روزو معاف ڪونهي. ۽ هينئر ته الله جي مهرباني ڏسو رمضان سياري ۾ اچي پيو تقريبن مارچ جي مهيني ۾ وري تقريبن 12 14 سال سياري ۾ هوندو. سڌي واري ڳالهه ڪير جيئي ۽ ڪير مري وري جيسين اونهاري ۾ ايندو تيسين خبر اسان مان ڪيترا موڪلائي ويندا خبر ئي ڪونهي. 15 سال جو عرصو تقريبن سياري ۾ هلندو. الصوم في الشتاء الغنيمة الباردة سياري جو روزو لٽ جو مال آهي، مفت جو مال آهي. اونهاري جي روزي ۾ به ساڳيو ثواب، سياري جي روزي ۾ به ساڳيو ثواب، ثواب ۾ فرق ڪونهي. هو 15 ڪلاڪ جو روزو اڃ به لڳي بک به لڳي، هي 12 ڪلاڪ جو روزو نه اڃ نه بک پر ثواب ۾ ڪو فرق ڪونهي. موقعي جو فائدو وٺو نه، متان وري جيئرا نه هجو. ڪو پتو ڪونهي. سوشل ميڊيا تي اهڙو ويٺل گهڻو ڪري نوجوان مرن پيا. تقريبن نوجوان جيڪو ڏسندو آهي نوجوان. 20 سالن جو، 18 سالن جو، 22 سالن جو مئو پيو آهي هارٽ اٽيڪ ۾. ڀئي غور ته ڪريو، 20 سالن جو، 22 سالن جو نوجوان هارٽ اٽيڪ ۾. دماغ مان هوا ڪڍي ڇڏ ته ڪي پوڙها مرندا آهن، ڪي بيمار مرندا آهن، ڪيڏي مهل موت اچي ويندئي. رمضان جو مهينو اچي پيو، فائدو وٺو. زڪوات آهي، زڪوات پاڻ وٽ. فصل توهان جو لٿو، زڪوات ادا ڪئي؟ 20 مڻ تي تقريبن هڪڙو مڻ آهي. وآتوا حقه يوم حصاده، جهڙي فصل لڻو ان جو حق ادا ڪريو. اسين پنڻ جي لاء تيار آهيون، ڏيڻ لاء تيار ڪونهي. پنڻ جي لاء تيار آهيون. الله اڪبر، پوء برڪتون ڪٿان ٿينديون؟ ڪٿان برڪتون ٿينديون؟ جڏهن نيت هجي رڳو وٺڻ جي لاء، ڏيڻ جي نيت ئي نه هجي. ڪڏهن سوچيوسين گهر ۾ سون ڪيترو پيل آهي؟ بئنڪ ۾ ڪيش منهنجو ڪيترو پيل آهي؟ فصل منهنجو ڪيترو لهي ٿو؟ پرواهه ئي ڪونهي. زڪوات توهان ڏسو قرآن ۾ الله نماز سان گڏ ڪيترين جاين تي زڪوات جو گڏوگڏ حڪم ڏنو آهي. حضرت ابوبڪر صديق انهن سان تلوار جي ذريعي جهاد ڪيو جن چيو اسين زڪوات ڪونه ڏينداسون. حالانڪه توحيد کي مڃيندا هئا، نماز پڙهندا هئا، پر ابوبڪر صديق تلوار ٻاهر ڪڍي. زڪوات جو انڪاري واجب القتل آهي، نٿو ڏيان، جيڪڏهن انڪار ٿو ڪري ۽ سستي جي ڪري ادا نه ڪرڻ وارو گناهه ڪبيره جو مرتڪب آهي. پرواهه پاڻ کي آهي؟ اڄ جيڪڏهن الله جي رستي ۾ زڪوات ڏيو نه، يقين ڄاڻو ۽ صدقات ڏيو ته ڪيتريون مصيبتون ٽري ويون. ڪيتريون مصيبتون. ڪڏهن ڪڏهن ڇا ٿيندو آهي، آئون ڏسندو آهيان، الله تعاليٰ رحم فرمائي، چڱا خاصا دولتمند ماڻهو زڪوات ڪونه ڏيندا آهن. زڪوات ڏيندا ئي ڪونهن، ڪڏهن حساب ڪونه لڳائيندا آهن ته منهنجو بئنڪ ۾ ڪيش ڪيترو پيل آهي، منهنجي گهر واري کي، ڌيئرن کي سون ڪيترو پاتل آهي، فصل ڪيترو لٿو، پوء ڇا ٿيندو؟ بهانا ڪري مڙئي ٿورو گهڻو ڏئي جان ڇڏائيندا آهن ۽ اوچتو هارٽ اٽيڪ ٿيو، کڻي وياس ڪراچي تابا هاسپيٽل ۾. ڪيڏانهن کڻي ويا؟ تابا ۾. هو چوندو پهرين 8 لک هتي سامهون رک. پهرين 8 لک سامهون رک ۽ يقين ڄاڻو اٺن لکن جو انتظام ڪري وٺندو. افسوس ٿو ٿئي. رب توکي چيو الله جي رستي ۾ زڪوات ڏي، صدقات ڪر، تو پر حڪم ڪونه مڃيو. جيڪڏهن رب جو حڪم مڃين ها ته آئون يقين سان چوان ٿو اهو شايد ڏينهن به توتي ڪونه اچي ها. رب توکي بچائي وٺي ها. هاڻي 8 لک ڏين پيو ڊاڪٽرن جي چوڻ تي، پر رب جي چوڻ تي 2.5% ڏيڻ لاء تيار ڪونهي. وئي پنهنجي ايمان جو جائزو وٺ. تو ۾ هر ماڻهو سوچي ٿو اڳتي ڇا موڪليو آهي. سڀاڻي پاڻ ڪونه هونداسون. سوچي وٺو. مرڻ کان پوء ڪير ڪم ڳوليندو؟ ها نيڪ اولاد آهي ته الحمدلله دعا توهان جي لاء گهرندو. نيڪ اولاد به توهان جي لاء ثواب جو ذريعو آهي. ڪو مسجد ٺهرائي ويا، مدرسو ٺهرائي ويا، ڪو نيڪي جو ڪم ڪري ويا، هينڊ پمپ لڳرائي ويا، کوهه کوٽرائي ويا، مرڻ کان پوء به ثواب ملندو. ڪو ديني علم ڇڏي ويا، مرڻ کان پوء به ثواب ملندو. پر اهي جيڪڏهن شيون ناهن، توهان جي عملن جو دفتر ادا بند ٿي ويندو. چاهيو ٿا ته جاري رهي ته پوء مسجد الله جي گهر ۾ به تعاون ڪيو، مدارس ۾ به تعاون ڪيو، ڪٿي کوهه به کوٽرايو، هينڊ پمپ لڳرايو، ڪو غريب مسڪين آ تنهن سان به تعاون ڪريو، ڪو بيمار پاڙي ۾ آ ان سان به تعاون ڪريو، ماء پيء تي به خرچ ڪريو. قرآن جتي خرچ جو حڪم ڏنو آهي نه، پهرين ماء پيء جو الله ذڪر ڪيو آهي، پهرين ماء پيء جو، پوء ٻين جو الله ذڪر ڪيو. ويهي سوچيو. الله تعاليٰ فرمائي ٿو، هر نفس سوچي. اڳتي وري ڇا فرمائي؟ واتقوا الله وري ٻئي دفعي چئي. ڇا رب جي ڪلام جي عظمت آهي. وري ٻئي دفعي هڪڙي آيت ۾ فرمائي، الله کان ڊڄي وڃو. مفسرين ڪرام هتي هڪڙو نقطو لکيو آهي. پهرين حڪم ڏنئي اتقوا الله، وري چئي واتقوا الله، ٻه دفعا هڪڙي آيت ۾. ان ۾ اشارو ڪهڙو آهي ته الله جو خوف جيڪو آهي نه، اهو دين سڄو الله جي خوف ۾ آهي. دائرو آهي. الله جو خوف دل ۾ اچي ويو نه، عمل توهان جي لاء آسان ٿي ويندا. گناهه توهان لاء ڏکيا ٿي ويندا. رب جو خوف دل ۾ اچي وڃي. ٻه دفعا الله حڪم ڏنو. پهرين اتقوا الله، بعد ۾ واتقوا الله. ۽ پوء آخر ۾ ڇا فرمايائين، ان الله خبير بما تعملون، انسانو جيڪي ڪجهه توهين ڪريو پيا الله کي پوري خبر آهي. متان سمجهو ته الله کي خبر ڪونهي. الڪ ۾ زنا ڪريو پيا سمجهو ٿا دنيا ڪونه ٿي ڏسي، الله ڏسي پيو. رشوت وٺو پيا سمجهو پيا لڪ ۾ وٺان پيو، الله ڏسي پيو. وياج کائو پيا، سمجهو ٿا دنيا کي خبر ڪونهي، الله ڏسي پيو. اگهاڙيون فلمون ڏسو پيا موبائل تي، دنيا نٿي ڏسي، الله ڏسي پيو توهان ڇا پيا ڪريو. ياد رکي ڇڏيو الله کي پوري خبر آهي، ڪا شيء الله کان لڪل ڪونهي. علماء چوندا آهن ڪاري رات هجي، ڪارو پٿر هجي، ڪاري رنگ جي ماڪوڙي هلندڙ هجي، رب العالمين عرش تي مستغني آهي، اتان ان کي ڏسي به پيو، ان جي هلڻ جو آواز ٻڌي به پيو. ڪا شيء ان کان لڪل ڪونهي. تنهنجي ڪري دوستو هي دنيا جي زندگي عارضي زندگي آهي. الله تعاليٰ پاڻ کي موقعو ڏنو آهي. رمضان جو ڀلارو مهينو به اچي پيو. نيت ڪري ڇڏيو هينئر سان ته منهنجا رب اسين روزا رکنداسون اسان کي توفيق ڏي. الله توفيق ڏيڻ وارو آهي. نيت ڪري ڇڏيو. خبر ناهي وري رمضان ملي يا نه ملي. سمجهو دنيا ۾ ڪيترا ڏسو ڪيترا اسان جا دوست يار هئا گذر صاحب جيئرا ڄائي ته پاڙي ۾ ڏسندو ڪيترا گذاري ويا مائٽن ۾ ڏسندو ڪيترا گذاري ويا ڪو پتو ڪونهي موقعي جو فائدو وٺو الله جي سامهون جهڪي پئو گناهن جي بخشش طلب ڪريو. الله تعالي کان دعا گهران ٿو الله تعالي جيڪي ڪجهه مون چيو مون کي ۽ توهان سڀني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. اسان جو پروگرام اسان جي محترم دوست سائين مولانا سلطان احمد صاحب ۽ ان جي دوستن ۽ ڀائرن رکيو آهي. الله تعالي کان دعا گهرون ٿا الله انهن جون محنتون قبول فرمائي. الله تعالي توهان جي ڳوٺ کي توحيد ۽ سنت جو مرڪز بنائي. الله تعالي اسان سڀني جا جيڪي گناهه ۽ خطائون معاف فرمائي. عذاب قبر کان ۽ عذاب جهنم کان اسان کي محفوظ فرمائي. جيڪي بيمار آهن تن کي الله شفاء ڪامله ۽ عاجله عطا فرمائي. جيڪي پريشان حال آهن رب العالمين انهن جي پريشانيون دور فرمائي. اسان سڀني جو خاتمو ايمان تي فرمائي. واخر دعوانا ان الحمدلله رب العالمين.